سلام و درود خو خدمت یکایک شما عزیزا تقدیم مونم. امیدواریم که جور باشین، لباس جانجوری به تن شما باشه دوستای نازنین. دوستا، بازم شما خوش آمدید میگیم در برنامه امروزی خو. دیگه قابو خطا شدم چون امیتر خود خو را دیگر رقم گرفته استاد مشم از خاطر پای خو، قابو در درگاه خوردم دوستا. دوستای نازنین، همین استراحت بودم که یک رقم داغ دولو آیه د گل خو، یک رقم کرکشله مایه. گفتم باشت برم، مثلا یک میل خانه است دیگه که چیز کار مونه. گفتم باشتم کامره لیست کده برم در خاطر کمیل که چیز کار مونه. شما تا آخر برنامه قد از ما باشین دیگه. اگر یگان کاری خوب شی بود، د فایده هم بود، پس بلده شم ویدیو میگرم. خب دوستای نازنین، تا آخر برنامه قد از ما باشین دیگه. ما هم کامره رو گرفته موروم پالوی آته کمیل دیگه. آته کمیل هم از دست از ما استری شد بخی. مثلا د دان خو نمایره دیگه، د دل خو احتمال ما دو کرینه که به وقت خو تو جورت نمشه دیگه، کالا بشی که نمی‌دونم ظرف بشی که خانه جارو کو، کارش انقدره دیگه. باش ما کامره رو گرفته برم که این دفعه چیز کار نه، چیز گل د آو میره گفته مینا. خب دوستا، تازه که پارسال دیگه، تا سال پورا نشده، ای دیوال که مو جور کده دیگه. باز آته کمیل روبروی کوشنی دین سینک جور کد که از پاس ظرفا مرفا رو مینجی بوشی، دیگ کو مینجی. باز ما رو قبول نکدم، یعنی اجاق را برده ده او سر اشتدم، ده بله دیدگو. دیگه ده اینجا هم ظرف نمشوشتم، ده کف اتاق مشوشتم. خو، آخر چیز جور نیه دیگه. ای ضروره. دوستا، ما مثلا خوش نداشتم که یعنی اینجی ده سینک ظرف بشیم، چون راحت نبودم. امزو خاطر می‌گفتم اونو دور مثلا یل خشپش، کم خشپشش مریشو نندیم دیگه. اونجی ظرفشویی جور نکرده آته کمیل، اینجی ظرفا ر بشی. یعنی ولی ما که پای را اوگار بودم دیگه، شیشته نمی‌تونم. بس وزوم وزوم که می‌کنم در خیلی مشکلات. امزو خاطر یعنی استاد خوبیم مثلا دیگه. شیشتکی نه وضو گرفته می‌تونم، ظرف مرف که هیچ نموشیم. این دوستا سینک، یعنی دیگه از این پاس شیرش هم آورده سخت کده. دیروز یک دفعه رفته بازار، آته کمیل رفته شیر آورده، بازو چیز خو کوتاه شد؟ سیم چی؟ پایپ شی. پایپ شی کوتاه شد. باز امروز پسرم رفته بازار آورده دیگه، میگه ایر جور مونم که تو وضو بگیری، دستان خو بشی، دندون مندون خو بشی دیگه. بس دوستا، کار خانه هم شاید یکم خوب شنم دیگه. زی پیش ظرفا مرفا را آته کمیل شوشت دیگه، زی پاس ظرفا مرفا را می‌تونم که بوشیم دیگه. یگان جوراب موراب زوستو مو چیزا را این خوب میشه دیگه، چون ما یعنی که استاد میشم او قدر درد ننه پایم، راحتی. دوستا، در شهرها که هسته یک سره اینمیت رقمه. باز ما اینی خبر ندارم دیگه، خوشم نمی‌آمد. ظرفای کټه کټه از چیزا ششته نمیشه. ای خوبه، ای وقت ریزی آدم را کمر درد هم نه، او خود از این میشی آدم را مریض مونه، ای تو خوبه. آره. یعنی این سعی کو چه خوب راحت. خو یالی فعال میشه ای؟ ای دیگه جور کنم که با نیستم، شاید خلاص نه، کم کم بالش نی، نه؟ نه، ما ده آسانی دل خوش نگر، بال نمشم. دوستا، یک رقم یخ شده ده جاغری، یک رقم یخ شده که بیخی قدر دیگه. خدا کنه که امسال پیش بینی کده گفته که برف مر قدر مباره، بباره، مقصد کلی که خوشحال میشم. کی پیش بینی کده؟ پیش بینی، خبر ندارم، امروز یک کی بود، خاتون گفت که امسال پیش بینی شده. ما پرسان هم نکردم. انشاءالله پیش بینی خاتون همیشه راست بر باشه. یعنی گاز هم اینجا باشد، به خاطر که بخار مخار شد این طرف برخنه. باز یک سرامی که کلام میرو اینجا می‌گیرم. خو از خاطر اورسی خور چرب نشنه؟ از خاطر که چرب ده بله اورسی نره. دیگه شاید گازم که دیر بوسته شم شم شاید میده شنه دیگه. نه، نه، میشه میده. این بس خو این بخار مخارش هم برو میشه، یعنی دوای دیگ موای دیگ تر اینجی جمع میلوم، یعنی گاز هم ده زیر ازی میلوم. اینالی اینی پایپ ازی ره بسته کنم ده اینجی، باز آو ره کنم ایله. دوستا، خوب میشه بخدا. از این پیش کاتیک میرم، گفت ما نه، ما گاز ده اینجی نمیرم، گاز اونجی او سر، ده او سر گلخو خوبه. باز زوری ما رو مسخره هم کردن، گفت تو دیگه دیهاتی، دیهاتی، زندگی شهری مثل شهر وری. یعنی ده اونجی گاز خو اونجی بیلو، نمی‌دونم اونجی ظرفای خو بشی. دیگه اینالی اونه متاسفانه سر بمده دیگه، پس باید همو کار رو کنم. او نشده تیک میل، چقدر دیر میشه؟ جور شد. جور شد؟ او چشمای روشن بخدا. اینه آو راحت میه ها. خب. یعنی یک چیز دره ها، یعنی ره دی اونو نوشته که وضو چیز مونه، آو بین ازی استاد میشه، مثلا دستگاه گازده ده بین ازی انداز کنی. اوی، خو، خو، خو. باز زمانی که مثلا آو کشیش خلاص شد، یعنی یک کم کش کو، آو شر دانه مره. بیشک، بیشک. مو مثلا ده تا از چی که برم، اگو خیلی بیشتم موتر خاموش نه؟ باز یعنی خودش رقمی مثل یک تشت داری کار میده. یعنی اینجا محکم کو، آو ره ایله کو. این دوستا وقتا دیگه اون آو جمع میشه. خوبه، ره، ره، بیشک، بیشک. تشکر، خیلی کنینگه. زمانی که مثلا کارت خلاص شد، باز اینی رو از اینجا کم کش کو. یک ذره آو نمونده. نال دورای نظیر که است سیلیکون می‌زنم خو. خب، محکم کن. که محکم هم شنه دیگه، آو ما هم ده کمر ازی نره. خب. دوستا، این چقدر خوب هستن این چیزا. این سیلیکون ملته سل سل به درد مخوره. شیشه، چوب، اینی چیزا. که اینجا دیگه آو ما ویسته نشنه. دوستا، باز یک بدی دره که آدم باید احتیاط کنه که چرب زیاد شیر نکنه یا مثلا شمه ممه از گیر آدم نره که پیپای ازی بند نشنه. یعنی کارا دره تکمیل ده ولی دیگه اینه. نه، بند نمشه. یک کم ذره احتیاط کار داره. آره، نه، ده کابل مو دمی مشکل برخورده دی. پیپ کور می‌شد، پس مو مجبور بودی یگان دفعه سطل ده زیر ازو میشتی، پیپ ده منی سطل میشتی، ظرف میشوشت، آو ازو مبرد دوری چپه می‌کدی. دیگه همزو خاطر ممکن که احتیاط شونه باید کنی. احتیاط خو باید، هر کار باید احتیاط کنی. باز ظرفشوییم قره قره جور شد بخیر. خوب شد؟ تشکر، او خیر کنی، خوب شد. نه، بس اون چیز رم بیرم اینجی. بسم الله. نه، اینی ظرفا ششتی. اساس بود بالک اینجی بیلو. باز خوبه که آو هم اگر مثلا از اون آو بله، ازی میه. خب. یعنی آو ده بین خودی ظرفشویی میه. باز گاز رم دیگه اینجی پس بخیر ره دیگ می‌گیره ده اینجا کو. یعنی هم مثلا هم مرج و مساله و نیما. خوب آماده، بهترین چیز جمع کرده اشته. نیما و تمام چیز. فقط تنها یک چیزی که منده، باز بخیر یک دونه چیز بخشه این زی جور کنی. پرده؟ پرده یا کابینت یا خود پرده جور کنی. یا پرده جور کنی. آره، گاز ماز می‌بینه. دا آینده هایش یک کابینت جور کنی. خب، خیر کنی، خوبه. خوب شد نه؟ آره، آره. از اون پیش که ما اقدر ناکرلم کردم، ما گفتم نه، ما اونجا. اینی را البته ما پارسال خریداریم، تو نیشتی، اگر نه پارسال سخت می‌کردم، خیلی خوب بود، نه؟ آره، خب خیره، ما ایرا وقت زار بگیر تازه دیگه میادم، چون یال زیاد به درد از من. اینال بیا کامرا رو ما می‌گیرم، برو سر تو چرا خواهم. دوستا باش یک دیس خو بشیم ترمل کنم گفته. آره، نه گفته مادرها. عجب خوشته برو. خب صبح کنی آو گرمه، یا؟ یال فعلا آو گرم شد، آره. نیست، نه، به اون خاطر نمایه. از این دور باز نوله کو، باز آو یخ میه. آو یخ میه. دوستا دیگه مبارک بودیم دیگه. ما مقصد نادیده ایم، تو خاطر میگیم مبارک بگیم دیگه. دوستا تشکر که قد از ما بودین دیگه. امروز در خانه همونجا استراحت کردم، خواب نمورم، اما تر هستم در خانه. از خاطر میگم همینجا استوار بیشیم که خوب شم. که دق دق آمد، که دق دق آمد، آمدم که اتک میل داره و یار جور نکردم، باشتم بلده شم دوستان ویدیو بگیرم که دیگه از خاطر از ما اتک میل بالاخره مجبور شد که ایره جور کنه. از خاطر که ما یک وضو بگیرم، دست خو بشیم، یعنی بلده ما سایه دیگه می کار. خو امی یک زمان کمیل از یا آتش چیز گاز ماز که داغ کنه، نه دوستا، باز گفتن میشه امی درد نخوره نیزمی چومویم تو درد نخوره. نه، مخره درد. کمیل زیاد گاز چه کار داره؟ اوزاد کنه باید. نه، گفت تا تو که نیست شاخ شما یک چای مایم نه بلده از من. نه، نه، کار. آره. دوستا اتک میل میگه در پشت سر ازی میرم چیز میرم. کابینه؟ یک سرامیکی کلان. سرامیک. سرامیکی 1 متر در 50 سانت میرم اونجا میلم. آره. که او چیز زور بگیره. یک چرمه رو تیت نشنه. بس چرمه رو اگر تیت شنه، سرامیک ببرده برو بوش چی پس بیره بیره. همینجی او صافی میشه، نه؟ زیرش هم سرامیک نه؟ دیگه اون راحت. آره. خداحافظی که دیگه مردم رو خیره. آره. خوب دوستای نازنین، تشکر که تا این لحظه قد از ما بودین دیگه. همیشه موفق سربلند باشین دیگه. اینجا هم جاغوری، اگر از آب هوای جاغوری پرسان نید دیگه، بیخی زیاد یخ شده. اگر باینجان، اگر هر چیز که هست در بیرون که بومنه یخ می‌زنه دیگه. ما که در برویش نمورم، روزانه امی راست پایم، امزو پاس که پایم میده شده دیگه، راست پایم خیلی زیاد درد نه. است بیگر در گرمی در پیش ورسی خود قخته و گرم بایم دیگه. وقت شمارم نمی‌گیری تا رفت برگشت دیگه. خداوند یار نگهداری کلگیش.